بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ مروچی مئے سلسلہ توحید ءِ 37می موضوع انت اور مئے مرچی موضوع کہ ہستیں عزیزان محترم، ہما مردمانی بابتا انت کہ آ کہ ہستاں اللہ ءِ رحمتا چہ ناامید انت، اللہ سبحانہ و تعالی رحمتا چہ ناامید انت، و ہم ہما مردمانی بابتا انت کہ آ گناہانی تہا مبتلا انت اور ہمے قدر گناہانی تہا گرفتار انت کہ آیانا اللہ سبحانہ و تعالی عذاب کہ ہستیں بے حال کتگ۔ پس آیانی حجت و ہبر ہمشی کہ مئے رب کہ ہستیں سبحانہ و تعالی غفور الرحیم ایں۔ و ہمے وڑ ہما انسانانی بابتا انت کہ اللہ سبحانہ و تعالی آیانا قسم قسمیں نعمت داتا دنیا تہا، لیکن آ کہ ہستاں اے نعمتانی شکرا کہ ہستیں ادا نہ کننت۔ و خاص کر عزیزان محترم، وہدے کہ اے نعمت کہ ہستیں انسانا ہمے وڑا برسیت کہ انسان یک گناہے بکنت۔ جی ہو عزیزان محترم، برے برے انسان گناہ کنت، آیا نعمت رسی، لیکن اے کہ ہستیں عزیزان محترم، اشیا استدراج گوشگ بی، اللہ نیمگا استدراجے۔ پرچا کہ وہدے کہ اللہ سبحانہ و تعالی گرفت کہ ہستیں اشان سرا کہ اشانی گمان نہ بیت کہ چی پیم اللہ سبحانہ و تعالی کہ ہستیں اشان ختم و خلاص کنت۔ اور اے وڑیں آیات عزیزان محترم قرآن مجید تہا کہ ہستیں بے شمارا باز انت۔ بہرحال اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک تہا ارشاد فرمائنیت، افامنوا مکر اللہ فلا یأمن مکر اللہ الا القوم الخاسرون۔ اللہ سبحانہ و تعالی اے آیت تہا ارشاد فرمائنیت، اے آیت کہ ہستیں عزیزان محترم کجام سیاقا ایں؟ اے آیتا چہ پیسرتر اللہ سبحانہ و تعالی لہتے قومانی ذکر کو، و چی پیم کہ ہستیں اللہ سبحانہ و تعالی آ قوم کہ ہستیں عقاب داتگاں، عذاب داتگاں، ہنچو کہ قوم نوح علیہ السلام، قوم ہود علیہ السلام، قوم صالح علیہ السلام، قوم لوط علیہ السلام و قوم شعیب علیہ السلام۔ اے درو کہ ہستیں سورت اعراف تہا کہ ہستیں ذکر بیتگاں۔ بہرحال تو اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنی، افامنوا مکر اللہ، اے استفہام عزیزان محترم اور یک استنکار اللہ سبحانہ و تعالی نیمگا چہ ہما مردمانی واسطہ کہ آ کہ ہستیں اللہ نعمتان تہا آیاں اور خالی اے نہیں کہ نعمتان تہا آیاں اور آ امن تہا آیاں اور ہمے نعمتانی کہ ہستیں شکرا ہم ادا نہ کنگا آیاں اور خاص کر عزیزان محترم انچو کہ من گوشتگا انگا اے نعمت کہ ہستاں اشان چطور رستگاں؟ پہ انگا گناہانی کنگ واسطہ والعیاذ باللہ انگا اشان گناہ کتا اشان اے نعمت رستگاں تو اشیا کہ ہستیں استدراج گوشگ بی۔ لیکن عزیزان محترم انسان کہ ہستیں بایدیں بزانت اے نعمت تہا تو انسان اللہ سبحانہ و تعالی ہچ ٹیم نہ لگی رب کریم سبحانہ و تعالی کہ آ کہ ہستیں تئی نعمتا بدلی بکن، ترا پدا ہما تئی ذلت تہا کہ ہستیں دور بدنت، ترا چگل بدنت ہمودا۔ و ہمے وڑا تو کہ ہستیں انی صحت تہا ئے، اللہ ترا تندرستی داتا، ہچ ٹیم نہ لگی مئے رب کریم سبحانہ و تعالی، اللہ سبحانہ و تعالی کہ ہستیں ترا بیمار بکنت۔ اور اشیا چہ مستر ہمشی عزیزان محترم مئے رب کریم سبحانہ و تعالی ہچ ٹیم نہ لگی کہ ترا اے دنیا چہ کہ ہستیں ختم و خلاص بکنت۔ پدا اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنت کہ فلا یأمن مکر اللہ الا القوم الخاسرون۔ اے ہما انسانا اے کہ ہستا ہچ سدا نہا اللہ سبحانہ و تعالی عذابانی، اللہ سبحانہ و تعالی عقوبتانی، اور اے کہ ہستیں الا القوم الخاسرون، اے کہ ہستیں ہما مردماں کہ اشانی سرا کہ ہستیں حقت علیہم الخسارہ، اشانی سرا خسارت کہ ہستیں لکھگ بیتا، اے ہما خسارت عزیزان محترم کہ اشتہا ہچ فائدہ نہیں، نجات کہ ہستیں اشتہا انسانا ہچ وڑا کہ ہستیں حاصل نہ بی۔ تو گپے مقصد عزیزان محترم ہمشی کہ انسان کہ ہستیں اے نعمت اللہ سبحانہ و تعالی ترا داتگاں، اولی تئی سرا واجب ہمشی کہ تو کہ ہستیں اے نعمتانی شکر ادا بکن اللہ سبحانہ و تعالی گورا۔ اور پدا ہمے نعمت کہ ہستاں اشان اللہ راہا استعمال کن، بمعنی کہ تو اشان عبادتان تہا استعمال کن، اللہ راضی کنگ واسطہ اشان استعمال کن۔ انگا کہ ہستیں تو اشان استعمال بکنے گناہانی تہا والعیاذ باللہ، اللہ ناراض کنگ واسطہ، اللہ سبحانہ و تعالی نافرمانیان تہا کہ ہستیں اشان استعمال کنے تو لا شک عزیزان محترم اللہ سبحانہ و تعالی گرفت کہ ہستیں، اللہ سبحانہ و تعالی عذاب و عقوبت کہ ہستاں عقاب ہمے وڑا کایاں شمے سرا، شما کہ ہستیں گمان کت نہ کنے، شمے گمانا چہ کہ ہستیں ڈن انسان کہ ہستیں محسوس نہ کن، لیکن وہدے کہ کایاں عزیزان محترم اے ترا ختم و خلاص کننت۔ و ہمے وڑا عزیزان محترم ما گوشتگا کہ مئے مرچی موضوع ہم ہمیشی بابت ایں کہ ہما مردمانی گا کہ آ کہ ہستیں اللہ رحمتا چہ ناامید انت۔ پرچا کہ اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک تہا ارشاد فرمائنیت، ومن یقنط من رحمة ربه الا الضالون۔ اے آیت کہ ہستیں عزیزان محترم، اے جملہ حضرت ابراہیم علیہ السلام گوشت، کجام ٹیما؟ وہدے کہ فرشتہ کرام کہ ہستاں حضرت ابراہیم علیہ السلام گورا اتکاں، چی صورتا اتکاں؟ مہمانانی صورتا اتکاں علیہم السلام۔ لیکن آیانی مقصد ہمشا کہ آ اتکگتاں، اللہ دیم داتگتاں کہ آ قوم لوط علیہ السلام عذاب دیگ واسطہ اتکگتاں، آیانی ہلاک کنگ واسطہ اتکگتاں۔ تو حضرت ابراہیم علیہ السلام کہ ہستیں مہمان نوازی بیتا علیہ الصلوۃ والسلام۔ ہنچو کہ انبیاء کرام کہ ہستاں، اے صفت کہ ہستیں انتہایاں مہمان نوازی و میار جلی۔ بہرحال وہدے کہ اے اتکاں تو آئیا فوراً کہ ہستیں شانی مہمان نوازی کہ ہستیں شروع کرت ابراہیم علیہ السلام۔ ہنچو کہ اللہ سبحانہ وتعالی قرآن پاک تہا ارشاد فرمائنی کہ شان دیما چی آرتی دیم داتے، یک آیت تہا ہستیں بعجل حنیذ، یک آیت تہا، دیگہ یک آیت تہا ہستیں بعجل سمین، وقربه الیہم، شانی دیما آورتے۔ لیکن اشاں کہ ہستیں اے حضرت ابراہیم علیہ السلام ءِ دیم داتگیں چیز کہ ہستیں نہ وا، پرچا کہ عزیزان محترم فرشتہ تاں، فرشتہ چیز نہ وراں، فرشتہ کرام کہ ہستیں ورگ نہ وراں علیہم السلام۔ تو ابراہیم علیہ السلام کہ ہستیں ترسے کہ بیت کاں کہ اے نی ہستیں ورگ ورگا وناں، بیت کاں دشمناں، لیکن اشاں فرشتہ کرام کہ ہستیں حضرت ابراہیم علیہ السلام کہ ہستیں مطمئن کو، ہمدا گوشتے کہ ما کہ ہستیں چی واسطہ اللہ سبحانہ وتعالی کہ ہستیں مارا دیم داتا، مئے اصل مقصد کہ ہستیں چی ایں؟ آئی ءَ چہ رند پدا بشارت ہم داتے کہ اللہ سبحانہ وتعالی کہ ہستیں ترا یک چکے انی دنت سبحانہ وتعالی، پرچا کہ حضرت ابراہیم علیہ السلام ءَ کہ ہستیں چک نیستا۔ تو حضرت ابراہیم علیہ السلام ءَ دی کہ من و پیراں، منی جنین ہم پیریں، تو آئی ءَ ارشاد فرمائنت کہ مطلب اے مسئلہ کہ ہستیں شی اے چیز بیت کاں کہ اے چیز مہ بی۔ تو نی فرشتہ کرام ارشاد فرمائنت کہ فلا تکن من القانطین، تو ہمایاں مہ بی کہ آ کہ ہستیں اللہ ءِ رحمتا چہ کہ ہستیں ناامید انت۔ نی ابراہیم علیہ السلام کہ ہستیں ہمے جملہ ارشاد فرمائنت کہ ومن یقنط من رحمة ربه، ومن یقنط من رحمة ربه الا الضالون۔ ابراہیم علیہ السلام ارشاد فرمائنت کہ کئیں کہ اللہ سبحانہ وتعالی رحمتا چہ کہ ہستیں ناامید انت، الا الضالون، ہما کہ گمراہاں، ہما کہ راہ حق سرا نہ، ہما کہ ہستیں اللہ ءِ رحمتا چہ ناامید انت۔ پرچا کہ انبیاء کرام عزیزان محترم علیہم الصلوۃ والسلام آ زاناں اللہ سبحانہ وتعالی کہ ہستیں ہر چیز سرا قادریں، اللہ تعالی فضل و احسان درستاں زاننت۔ لہذا حضرت ابراہیم علیہ السلام کہ ہستیں ہمے جملہ کہ ہستیں ارشاد فرمائنت، ومن یقنط من رحمة ربه الا الضالون۔ اللہ ءِ رحمتاں چہ کہ ہستیں ہما مردم کہ ہستیں ناامید بنت، ہما کہ گمراہاں، راہ حق کہ ہستیں، راہ حق چہ کہ ہستیں گمراہ، حق سرا نہ۔ تو ادا ہم یک فائدہ زیرگ بی عزیزان محترم کہ انسان سرا کہ ہستیں ہمینچو شدت بے، انسان ہمینچو پریشان بی، انسان سرا ہمینچو ہم یا کہ نہ غم و پریشانی کہ ہستیں کایاں، انسان کہ ہستیں اللہ ءِ رحمتاں چہ کہ ہستیں ناامید نہ بی۔ پرچا کہ مئے رب کریم سبحانہ وتعالی ہر چیز سرا قادریں و آ ارحم الراحمین سبحانہ وتعالی۔ و ہمے وڑا انگا کہ انسانے کہ ہستیں آئی گوما انگا گناہ بیتا، والعیاذ باللہ، اور ہر یک انسانے خطاکاریں عزیزان محترم، انچو کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، کل بنی آدم خطاء، ہر یک بنی آدم، ہر یک انسانے کہ ہستیں خطاکاریں۔ پدندا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، وخیر الخطائین التوابون، بہترین خطاکار ہمشا، بہترین خطاکار ہمایاں کہ آ کہ ہستیں اللہ ءِ بارگاہ توبہ کناں۔ انسان گوما گناہ بی، انسان کہ ہستیں معصوم نہیں، معصوم عن الخطا پیغمبر و رسول بیتگاں علیہم الصلوۃ والسلام۔ انگت ای گوما گناہ بیت تو کہ ہستیں اللہ ءِ رحمت و اللہ ءِ مغفرت چہ کہ ہستیں ناامید مبی۔ توبہ بکن اللہ ءِ بارگاہ، استغفار بلوٹ چہ رب العالمین سبحانہ و تعالی۔ و انشاءاللہ دیما نی مفصلا ہمے حدیث تا اش بابتا کیتے۔ انچو کہ مسند البزار و طبرانی و سنن البیہقی حدیث انت۔ حضرت ابن عباس رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم جست بیت کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ مستریں گناہ چیاں، کبیریں گناہ کجاماں؟ تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اولی ہمشی الاشراک باللہ، اولی گناہ ہمشی عزیزان محترم اللہ ءِ گوما شرک کنگ والعیاذ باللہ۔ اور اے کہ ہستیں مئے ہر درسی ءِ تہا کہ ہستیں اے مسئلہ کیت عزیزان محترم، پرچا کہ اے بمقابل توحید ءِ، شرک کہ ہستیں توحید ءِ بمقابلہ انت۔ انگا انسان ءَ اللہ ءِ عبادتانی تہا ہرچ وڑیں عبادتے بہ بی، اور انسان ءَ آ عبادتانی تہا اللہ ءِ گوما دگہ یکے شریک و سواء آ بتے بہ بی، ڈوکے بہ بی، درتکے بہ بی، قبر مزارے بہ بی، میتے بہ بی، تو آ کہ ہستیں شرک ءِ تہا شمار انت والعیاذ باللہ۔ بہرحال اولی گناہ کہ ہستیں کبیرہ ہمیشیں، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اللہ ءِ گوما شرک کنگ۔ اور اے ہما گناہ عزیزان محترم بیہانی بہ کہ ہستیں معاف نبی الا توبہ انسان بکن۔ پدا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ دومی ہمیشیں والیأس من روح اللہ۔ یأس من روح اللہ معنی ہمیشیں کہ یعنی کمکی پیسرتن ما زرتگا ونتگا کہ ہمائیں کہ اللہ ءِ رحمتاں چہ انسان کہ ہستیں ناامید مبی۔ اے وڑا مگوشی کہ ما گناہ کتا، اللہ کہ ہستیں نی منی گناہ والعیاذ باللہ کہ ہستیں نبخشی۔ نا، اللہ سبحانہ وتعالی وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائیت کہ قل یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمة الله ان الله یغفر الذنوب جمیعا انه هو الغفور الرحیم۔ بگوش یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، منی بندہانی واسطہ ہمائینگا، ہمائیں کہ ہستیں وسرا ظلم کتا، آیاں کہ ہستیں گناہ کتا، لا تقنطوا من رحمة الله، منی رحمتاں چہ کہ ہستیں ناامید مبے، منی رحمتاں چہ کہ ہستیں مایوس مبے۔ ان اللہ یغفر الذنوب جمیعا، اللہ کہ ہستیں شمئے درستیں گناہاں بخشی و معاف کن، بشرط کہ شما کہ ہستیں توبہ بکن اللہ ءِ بارگاہ۔ انه هو الغفور الرحیم، بے شک کہ مئے رب کریم سبحانہ و تعالی کہ ہستیں مزنیں بخشوک و مزنیں رحم کنوک سبحانہ و تعالی۔ و سیمی پیغمبر صلی اللہ علیہ وسلم پدا ارشاد فرمائنت کہ والامن من مکر اللہ، اے ہم کہ ہستیں عزیزان محترم یک کبیرہ گناہ انت۔ انچو کہ عزیزان محترم، اے ما وتی درس اولی حصہ زرتگا، الامن من مکر اللہ، کہ انسان کہ ہستیں گناہانی تہا ہنچو مبتلا انت و ہنچو گرفتار انت، اللہ عقابا چہ کہ ہستیں غافل انت، اللہ عذابا چہ کہ ہستیں غافل انت، تو آ ہمے غفلت تہا انت و ہمے گناہان تہا مبتلا انت، والعیاذ باللہ۔ نی کہ وہدے اللہ سبحانہ وتعالی کہ گرفت کہ کیت، عزیزان محترم، اللہ تعالی وہدے کہ عذاب و عقاب کایاں، نی کہ ہستی ترا کے بچارینی۔ بہرحال، اے کہ ہستی چہ کبیرہ گناہ، کبیرہ و اللہ کہ ہستی ناراض کنگ واسطہ کہ ہستی گناہ استعمال، اے نعمتاں کہ ہستی استعمال بکن۔ و آخری حدیث ہمشی عزیزان محترم، گوش گما انشاءاللہ اے موضوع کہ ہستی ختم کنیں۔ و ہمے وڑا عزیزان محترم، انچو کہ امام عبدالرزاق و امام طبرانی و امام بیہقی کہ ہستی وتی کتابان تہا اے اثرا کہ ہستی ذکر کناں، اے اثر چہ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ کہ ہستی ثابت انت۔ آ ارشاد فرمائنی کہ اکبر الکبائر، مستریں کبیریں گناہ ہمیشاں، انچو کہ پورا ہما پیسرگیں حدیث وڑایا، الاشراک باللہ، اللہ گما شرک کنگ، والامن من مکر اللہ، ہما انچو کہ منی پیسرتر فرمائنتگا کہ آ کہ ہستاں گناہان تہا کہ ہستیں گرفتار انت و اللہ عقاب و اللہ عذاب کہ ہستیں ہچ سدا نہ۔ پرچا کہ انچو کہ ما گوشتگا عزیزان محترم، وہدے کہ اللہ سبحانہ وتعالی کہ گرفت کہ اللہ سبحانہ وتعالی عذاب و عقاب کایاں، آ تی گمان نہ بیت انسان، تو آ چیزاں کہ ہستیں محسوس نہ کنے، لیکن پد رندا تی گمان و تئی احساس کہ ہستیں ہچ تی دردا نہ ورا۔ و ہمے وڑا پد رندا حضرت ابن مسعود رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ والقنوط من رحمت اللہ، اللہ رحمتا چہ کہ ہستیں ناامید بیگ، اے ہم یک کبیریں گناہے۔ و ہمے وڑا والیأس من روح اللہ، اے دوئیں جملہ کہ ہستیں یک وڑا انت۔ اے دوئینانی معنی ہمشی کہ انسان اللہ رحمتاں چہ کہ ہستیں ناامید ببیت اور آ کہ ہستیں بدگمانی کہ ہستیں اختیار بکاں اللہ حقا سبحانہ و تعالی گا۔ بہرحال عزیزان محترم، چہ مرچی درسا مارا ہمے چیزے کہ ہستیں سرپدی حاصل بی کہ انسان کہ ہستیں اللہ ہمے دیم داتگیں نعمت کہ ہستاں ہمے انسان واسطہ، آیاں کہ ہستیں گناہانی تہا کہ ہستیں استعمال مکنت اور غافل مبی، غفلت تہا مبی، انگت تو توری انگت تو گناہ کنگا ہے، لیکن اللہ عقاب، اللہ عذابا چہ کہ ہستیں غافل مبی۔ انگت تی گما گناہ بی تو ڈائریکٹ اللہ بارگاہ کہ ہستیں توبہ بکن، پرچا کہ مئے رب کہ ہستیں غفور الرحیم سبحانہ و تعالی، مزن مہربان، مزنیں بخشوکے سبحانہ و تعالی، مزن رحم کنوکے۔ و ہمے وڑا انسان کہ ہستیں چہ اللہ رحمتاں چہ کہ ہستیں ناامید مبی، اللہ رحمتاں چہ ناامید و مایوس مبی، پرچا کہ اے دوئیں چیز کہ ہستیں عزیزان محترم انسان توحیدا کہ ہستیں کم کننت و بیتکا کہ انسان توحیدا کہ ہستیں پورا ختم و خلاص بکننت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا چہ شرکا چہ محفوظ بکنات و مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔